اللہ دا دروازہ کھلا ہے، جے تیکوں موت نہیں آندی نا، اللہ دا دروازہ کھلا ہے، تیکوں موقع ہے، تیکوں ساہ ہے، تاں اللہ کوں منا لے۔ جیلے اے روح پرواز تھی ویسی، نکل ویسی، ول تیݙے کول موقع کائنا ہوسی۔ او اللہ دے بندیا، اللہ دے دروازے تے ونڄ لڳا، گناہ کر ٻیٹھیں تاں ہݨ توبہ وی کر لے، توبہ وی کر لے۔ میݙا اللہ توبہ کرݨ آلے بندے کوں پسند فرمیندے۔ میݙا اللہ پاک خوش ہوندے کہ میݙا بندہ میݙے کولوں معافی منگدا پئے۔ اللہ دا دروازہ کھلا ہے، جے تیکوں موت نہیں آندی نا، اللہ دا دروازہ کھلا ہے، تیکوں موقع ہے، تیکوں ساہ ہے، تاں اللہ کوں منا لے۔ جیلے اے روح پرواز تھی ویسی، نکل ویسی، ول تیݙے کول موقع کائنا ہوسی۔ او اللہ دے بندیا، اللہ دے دروازے تے ونڄ لڳا، گناہ کر ٻیٹھیں تاں ہݨ توبہ وی کر۔